کہ شما وش جوڑ برابر ہے، اللہ شمارا وش جوڑ سلامت بکئی۔ سلام شمارا سر بیگے چا جیونی ءَ چے۔ اور فی الحال جیونی پلین ہستا، ساول پشتا پارٹی۔ اور فی الحال شما راہ ویڈیو انجوائے کنے، پیشوکان بچارے، گسا بچارے، پدا بیائے ما شما چی پلین ہستا۔ گپ صاحب، سجاد یعقوب، ویلکم ٹو جیونی۔ نوروز وش کوشین ہوا، دل بود کاری بی دوا، دل بود کاری بی دوا۔ سرسبز کن باغ و بہار، جن بلبلان گنگے توار، جن بلبلان گنگے توار۔ بیایت کہ نوروز انت پدا، اتکا مزندے مل پدا، نیلیت کہ بلبل ما۔ شرفداریں چاروکاں، اے شوکیں زیبداریں تیاب ءَ شما گندگ ءَ دریا، اے دران ءِ دریا۔ او ما اتکیں مرچی دران ءَ، ڈن ءِ جاہ باز چارتگاں، دری جاہ نی وتی گانی باریگ ایں۔ مردم یک یک ءَ چاریت و شمارا پیش داری، خاص کر کہ مئے وتی بلوچستان تہا چونیں شوکیں زیبداریں جاہ ہستیں۔ واہ یار، آواز اچھا دریا۔ او دیما کسانیں کوہ ہستیں، یعنی آپ پرانے گوشی آپ کہ آلاڑ بی، آلاڑ مطلب آپ پشتا روتیں، آپ کہ آلاڑ بی the بلاہیں گارے ہستیں، کوہ توکا چہ روتیں، شمارا کوہ پیش دارا۔ اے سر اے کوہ، مطلب اے کوہ توکا یک گارے ہستیں کہ دور تک روتیں، شان بلے آپ پرانے۔ پما تنیگاں تئی مہریں دریا، تئی رحمت کہ چو شہدیں دریا۔ پما تنیگاں تئی مہریں دریا۔ چی گوشے؟ دران صاحب ءِ بارہ۔ دران ءَ سک باز وشی فیل بوگا انت کہ دران ءِ وڑیں یک عظیم شخصیت دران۔ وشتریں ویو پوائنٹ دران صاحب ءِ، پولیس صاحب، زاول صاحب ءِ گا۔ نوروز وش کوشین ہوا، دل بود کاری بی دوا، دل بود کاری بی دوا۔ نوں مارا جھلا ایراگی او مئے وتی سواری سائیکلانی سرا ما اتکگیں۔ او پارٹی امریکہ کتا، چابی جتگاں ایر اتکگاں۔ دران بی شر، گوادر بی شر، تربت بی شر، دز، دز۔ جھلا ایراگے واسطہ کمو ہائیکنگ، کمو محنت کشگی کہ جاہ دران کمو کرزی کسے نامے پرنتے مشہوریں پکنک پوائنٹ۔ او ایراگا کرزی شریں وڑیا۔ سائیکل سر اندازاً 20-30 منٹ اور پیدل کے راوڑیں سفرے نہیں۔ تو بس سائیکل سر وشیں وڑیا تو 30 منٹ جنے۔ او گاڑی سر بھی البتہ مردم کہاں، بلے فی الحال اور جا تک گاڑی راہ دے گئے رفترا با۔ سردارے چاروکا ما برزا چہ ایر اتکیں جھلا، جھل ندارگ آرام نہ سک وش۔ واہ یار۔ مارا گوشیت گوں شادہی، بوتگ منی اے وعدہی۔ کانگ و پولی ملگان، ہر شہر و دیہ و کلگان۔ شودون چہا۔ سرداری چاروکاں، من دران چکر رگا تو اچانک منی چم جہلا کپتاں۔ تو قدرتا بیت کہ لکھتا یار۔ سبسکرائب داد بلوچ۔ شما ہنگا نہ کنے۔ ودا چا۔ واہ یار، قدرت ءَ تکی لکھتا داد بلوچ ءَ سبسکرائب بکنے۔ لازم بکنے تے چیزے، ایشی ءَ گرکیں آپ ءَ مہ مٹائینی، گپ ءِ توک ءَ مارا سبک مکن۔ آنے چہرگا، نوکے کنو ہر کوہنگا۔ گونت منا پہ ہر کسی، نوکی حریر و اطلسی، نوکی حریر و اطلسی۔ نوروز وش، کوشین ہوا، بکاریت بی دوا، دل بوئے بکاریت بی دوا۔ چنڈونگا ما چہ ہر کسی، دل شاد بیت ہر مجلسی، دل شاد بیت ہر مجلسی۔ من عاشق و دل دادگاں، چمبت گنوکیں جامگا، چمبت گنوکیں جامگا۔ دستا گرت چنگ و رباب، نوشت منی کٹا شراب۔ آہر شپا پیر و جوان، ای سوت وانن پر جہان۔ نوروز وش کوشین ہوا، دل بوئے دکار۔ تو شرفداریں چاروکاں، مئے کسانیں دران ءِ یک لوگے ات۔ ایشی بنائینگ ءِ مقصد اش انت کہ مئے بلوچستان ءِ تہا ہم انچیں شوکیں شوکیں پکنک پوائنٹ استاں، چکرگ ءِ پوائنٹ استاں کہ آ کمو کار لوٹاں، آیانی روڈ ءِ سرا کمو کار لوٹے۔ اور بہرحال چہ دری جاہاں چہ مئے دران یا مئے نلی بہ بی، چپی بہ بی، راستی بہ بی، زرین بہ بی، ہر کجام کہ چکرگ ءِ جاگہ یک پوائنٹے، آ کم نہ ایں اشاں چہ، مطلب دریاں چہ۔ بس اشی کہ مارا وت پروموٹ کنی ہے اور شروعات مارا چہ، شمارا چہ بی۔ ویڈیو شیئر کنے، شنگا کنے، وتی و وتی کشیگانی خیال کنے۔ اور ہر جائے سلامت باتے، چینل سبسکرائب کنے، لائک کنے، کمنٹ کنے، شیئر کنے۔ اور سلامت باتے، ملنے شوقیں ولوگ یا شوقیں جاگہ یا۔ اے جعفر کال دا منی پاد کل کتگا، من نہ چی وجہ، بلے جعفر ترا تو چی گوشے، اے پاد کل کنگے تی؟ بس تو ہمدا بو۔ ما ہمدا بوشت مسورے۔ ہمدا بو بس پاسور۔ بس صحیح ہے بھائی۔ یا پریشان پارٹی منی پاد کل کتا۔